مرحوم میرزای قمی کی، قبری قمدادیر دا، میرزای قمی. قبری قمدادیر. کی، محل حاجت. چوخ آداملار متوسل اولورلار و دعالاری مستجاب اولور اورادا. عجایب روزگاردانمیش مرحوم میرزای قمی. ولی همون مرحوم میرزای قمی گلی مرحوم سید بحرالعلومون خدمتینه. هم میرزای قمی صاحب کرامتدیر، اما سید بحرالعلوم عجایب روزگارداندیر. دئییرمیش، مثلا، جمعیت نه قدر اولا، جمعیتین ایچینده حضرت ولیعصرین سسی گلسه، سسیندن تشخیص وئریرم. نه قدر اوتوروب دورموشموش آغایلا. بو جمعه کی کئچدی، نه قدر امام زمان یادینا دوشدو. گئتدی میرزای قمی مرحومون خدمتینه، مرحوم سید بحرالعلوم، بحرالعلوم لقب وئریبلر. یعنی تمام علومدا علامه ایمیش. تمام علوم زمانه علامه ایمیش. و مرجع تقلید شیعیان و عارف به تمام معنا، جزو کملین عالمدیر. مرحوم علامه طباطبایی بویورموش، سید ابن طاووس، سید بحرالعلوم جزو کملین عالمدیرلر. کاملان عالمدیرلر، انسان کاملدیرلر. گئتدی خدمتینه، دئدی: «آغا، مگر باهم هم‌حجره دئییلدیک؟ باهم مگر بیر مدرسه‌ده باهم درس اوخومایدیق؟ ایکیمیز بیر حجره‌ده باهم قالمایدیق؟ مگر باهم درس اوخومایدیق؟ باهم درس اوخومایدیق؟» دئدی: «نییه، باهم درس اوخویایدیق؟» دئدی: «آغا، مگر درس اوخویاندا، بحث ائله‌ینده مسائلی قاباغا گله‌یدی، مسئله‌نی سن باشا دوشمه‌یدین، مگر مسئله‌نی من حل ائله‌مه‌یدیم؟» دئدی: «نییه، سن حل ائله‌یدین؟» دئدی: «به نه اولدو بیردن سن جوشدون؟ چشمه جاری اولدو سندن. نه جور اولدو؟ نه جور اولدو بو چشمه سنین وجودوندا جاری اولدو؟» دئدی کی، بو چشمه‌نی امام زمان جاری ائله‌دی. اللهم صل علی. دئدی، بو چشمه‌نی حضرت اؤزو جاری ائله‌دی. نه جور جاری ائله‌دی؟ حضرت ائله منی سینه‌سینده سیخدی، ائله سینه‌سینده سیخدی، تمام علومو تؤکدو بو سینه‌مه. علم بودور ها. بو علمدیر ها. بو کمالدیر ها. بو نوردور ها. سیخدی سینه‌مده، تؤکدو سینه‌مه. مرحوم کاشف الغطا کی دئییرمیش، اگر تمام کتب فقهینی تؤکه‌لر دریایا گئده، اولدن باشلاییب هامیسینی دوباره یازارام. هامیسی سینه‌مده جمعیدیر. اما گله‌یمیش مرحوم سید بحرالعلوما چاتاندا، باش عمامه‌سینین تحت‌الحنکین آچیب، سید بحرالعلومون نعلینین توزونو سیله‌یمیش. او مرجع تقلید ایمیش ها، کاشف الغطا. اما سید بحرالعلومون باشماغینین توزون عمامه‌سی ایله سیله‌یمیش. قیمت تاپار دا.